جانانانو علي محمد مسلم خان مبارک شه ها ټول مبارک شه جانګل مراد اصغرني محمد رياض نويد مبارک شه لك مبارک شه سجاد نوشاد نواز جمشيد شهريار مبارک شه بچي مبارک شه ټول مبارک شه صدام انعام عالمگیر تیمور سید عالم مبارک شه بچي ټول مبارک شه شاه فهد مبارک شه عدنان حمزه بادشاہ بهار سلیمان عماد فاروق شاکر نوشیروان خانشیر فضل دیان شارق سید باچا عثمان الدین خالد شیر محمد احمد جان گل ولی گل رزاق رضا حسین شوکت زیر محمد بچه مبارک شه بچه وعلیکم السلام السلام علیکم مبارک شه ستا ټوپه په سر ده هسې واله دا تاسې واله